سلام سلام هجب أملاك كمير لكم እግዚአብሔር ይባረክ ለመሆን ጎይታ ረዲኡና ሸርክን ገብሪና ቃል አምላክ እግዚአብሔር ይመስገን እትያው ሆነ ቃል ለመሆን ሸርክን ገብሪና እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ማዕዲ ስለሰርዓልና ስሙ ይባረክ ክብርና አምላክ እንባርከስ ከንብቤ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 8 ፍቅዲ 31 ከነንብብና በዛ ሐሳብ ዝድማ ሸርክን ገብሪና ክብሪና አምላክ ይሁን باركس كم ببيع حقي حرق توتساكم إياه سلازي يسوس نفتن بوز عمنو أيهود نسخاتكم أبقالي انت تنعكم بحقي دك مزامرتيهم نحقي خطفلتوايهم تحقي دما حرق توتساكم إياه بلوم نساتهم كا نحنا زري أبراهام إنا بارج كوينا نستجزأنا يو كتشو يلبون كميل كذا حرق كتوتساكم تبلنا اللغة يلوم ملسلو يسوس دما بحقي بلكم الله حتيات تكبر زبلن السو باري حتياتيو باري خا أبيت نقول جزء أين برنيو ولد جنان كل جزء أبوم جنبر إيو ولد حرا أنت أو تكون بحقي وتسعة حرا كتكوانيكم نسخاتكم زري أبراهام خانكم سي فلت إيه قالتي أبخاتكم سلا زي حال رجنا كتقاتلوني تراليو اللهم كتقاتلوني تراليو اللهم እግዚአብሔር ይመስገን ስለዚህ አብዛ ሐሳብ እዚ እንታይና ንሪ እግዚአብሔር ይመስገን ስለ ሐቂ ኢና ለሙድማ ሸርክን ገብር እግዚአብሔር ባረክ እግዚአብሔር አብዩ ሐቂ መጀመርታ እንዳይካ ትገብር ትፈልጦ ይካ እግዚአብሔር ይመስገን መጀመርታ ትፈልጦ ሐቂ መስፈለጥ ካዩ ድማ እዝቃል ሐቂ አብልብኻ እንታይ ይኸውን يحضر እግዚአብሔር ይመስገን ጎይታ ይባረክ ስለዚህ ተሐቂ ትፈልጥዋ ይሁን ኢሎም እግዚአብሔር ይመስገን ስለዚህ ተሐቂ መስፈለጥ ካዩ አብልብኻ እንታይ ዝኸውን ዝውለድ ክብርና አምላክ ይሁን እግዚአብሔር አብይ ክብሪ ንጎይታ ይሁን አብገለ ጽሑፍ ድማ ከምዝ ዝብል ቃል አሎ እግዚአብሔር ይመስገን አብሮሜ ምዕራፍ 10 ፍቅዲ 17 ከምዝ ይብል እምነት ከምስማያት ስማዕ ድማ ቃል ክርስቶስ ይብለና እግዚአብሔር ይመስገን ስለዚህ እምነት ይስማዕ ማለት ክብርና አምላክ መጀመርታ ተሰማ በዝሕሪ ድማ እንታይ ትገብሮ ተአምኖ ክብሪ ንስሙ ይሁን እግዚአብሔር አብዩ ተድስማዕ ድማ እንታይሉ ቃል ክርስቶስ ይሉ አብዛ ሐሳብ እዚ ድማ እንታይሉ እግዚአብሔር ይመስገን ታዩ ዘረደና ዘሎ ሐቂ ክትፈልጥዋ ይሁን ኢሎም እግዚአብሔር ይመስገን ተሐቂ ድማ ሓራ ከተውጻኩም ያ ኢሎም እግዚአብሔር ይባረክ መልሱን እንታይሉ ቃሌ ድማ አበኻትኩም እንተ ሓደረ ኢሉ እግዚአብሔር ይመስገን ቃሌሲ አባኹም ስለዚህ ሓደረ ኢሎም እግዚአብሔር ይመስገን ክትቃትሉ ንትረሊ ዘለኹም ኢሉ ሰብ ቃል እግዚአብሔር አውሽጡ ተዘይተወሊዱ ተኸገብር ክእሊ ገድህን አይከልኒ መጀመርታ አንተ ሆናለሁ ክውለዳለሁ ተቃል እግዚአብሔር ይመስገን ብድሕሪኡ ሓራ ዝወጽ እግዚአብሔር ይመስገን መልሱ ካንታይሎም ውሉድ ሓራ ተውጪኩም ውጻት ሓራ ይኹም እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ስለዚህ ጎይታ ኢየሱስ ሓራ ተውጪካ ዳኻ ውጡ ሓራ ኢኻ እግዚአብሔር ይባረክ ስለዚህ ቃል እግዚአብሔር አውሽተኻ እንተ ሓዲሩ እቲ ቃል አውሽተኻ ተተወሊዱ እንተ ኮይንካለኻ حرا واتيخا اللخا مالتي እግዚአብሔር ይመስገን ስለዚህ አብሮሜ ዝበልቋውን ምዕራፍ 10 ፍቅዲ 17 እምነት ከምስማዒል ጀመርታ እንታይ ትከውን ትስማዕ ብድሕሪኡ ካኒ ትስማዕ ካይል ቃል ክርስቶስ ስለዚህ ብዙሕ ዝስማዕ ከሉ እክእል ግን ኩሉ እንታይ ካብ ሐቂ ዝርሐቀ እግዚአብሔር ይመስገን እቲ እንኮ ሐቂ ዝኾነ ቃል እግዚአብሔር أبجل دما انتهي لله جيت يسوع أنا من جد حقا هيوتن يهيلو أنا من جد حقا هيوتن يهيلو لذي من جد حقا هيوتن زخانة جويتا كان فلتو كان سامع مجمرتا بدحري دما كان صعبه يقبأ النايب سيبير المسجد يسوع كريستوس جويتا لذي حقا من جد حقا هيوتن زخانة جويتا نسون تاي هياوي نسون تاي زاد حلو نسون تاي زيابيري بارك هاليلويا حرا زوجتيو كبري نسوم يكون لازم من جدن حقا هيواتن زخونا قويتا نسون تاخونا له حرا قوتك اللو بمنتأك حرا تودز كتسامعو اللو كان تقال بدحري دما كتعاملو قبل بخا كولد اللو مستوى دون تقبرو لك كتأوجو لك غنيات امنت كان مسمع تسمع دماس قال كريستوس يبلنا جابير مسجن باركس حجون
أب يوحنس كلب كبري نعمله يكون معرف 15 دما كم زي بتلومي بزعوا حقنا نزارب كبرنا نعمله يكون أين حقي أبز متحف له حقي تحقق كماني يسوع كريستوس إلنا يوم زبير مسجد قويتا يبارك مهنياتو ولد حارة وجيكم نسخاتكم وتعت حارة يكون لومي سلا كريستوس ينا كنزارب مالتي كبرنا نعمله يكون يسوع كريستوس قويتا كبرنا سمو أبز كان تايبل الله معرف 15 وانجيل يوحنس يسوس حقنا قندويني لقادي يسوس انتايب حقنا قندي ويني زبير مسجد تحقنا قندوين زخانة أو أنت خنكون كنسرت تحقنا قندوين زخانة أو أنت خنكون كنتطبق كبرنا أملاك يكون أنا نحكي قندويني دخالي وخا أبوي نتي أواي زلوفرة زي فريج أنفر كله يقرأت نتفرة زي فر زبلة يسوع كريستوس قويته زي كده جماعة أنا نحكي قندويني دخالي وخا أبوي نتي أواي زلوفرة زي فريج أنفر كله ينقط أتي أب كريستوس يسوع كريستوس قويته سلازي انت يجب لنا زلو بز حساب زي قويته يبارك هاليلويا أب كريستوس هاليلويا تقالوا أباخا تزي حديرو تقالوا تزي سميع كيو تقالوا تزي توليدو زيابير مسكن أب كريستوس تزي حديركا تاتكون تخليخا انت يجب لنا زلو بزي هاليلويا يسوع قويته كبر نسم يكون قال أملاك نتصوري زنقرنا حقي زنقرنا تراي نحنا انتي بمستو حل كنموالا لسقبأنا كبري نقويته يكون نتي أباي زلو فرا زي فري بلنا له جنفر كله يقرط اتي هاليلويا زي فر زبلش كله انتي يكونيلو يقرط يلو كزيابير مسكن سلازي كنفر تخوينا نتحقق نمرمرو لنا نتحقق نفلتو لنا نتحقق نسعبو لنا أبت قندوين خنطبق اللونا እግዚአብሔር ይመስገን قندوين مني كريستوس እግዚአብሔር ይመስገን تخالي بخا أبو يبلنا الله قديو لخا سلخا لحسابون الزارب እግዚአብሔር ይመስገን نساون تاقبرأي كم ببأي نتفرق زفري زبالة جنفرقنا نتفرق زفري جنفرقنا بزوح من تغفري يتريو يبل እግዚአብሔር ይመስገን نتفرق زفري بزوح من تغفرس يتريو እግዚአብሔር ይመስገን يسوع كريستوس قويتاي نتزي فرق انتايلو يقرأت إلو እግዚአብሔር ይመስገን ስለዚህ قلت حساب نستو إلو سقال أملاك نستنتنو جنبو جيرنا نببو نمرمرون እግዚአብሔር ይመስገን يسوع كريستوس قويتاي قديلو انتايلو لو نسخاتكم جنا إن شاء الله اتي زنجركم قال درو نصحاتيو ይብላለው እግዚአብሔር ይመስገን ቃል ተተነጊር ካን እትቃል ደማ ብልብኻት ሐዲሩ እግዚአብሔር ይመስገን ዳይኻ ንስኻ ንጭይኻ ማለት እዩ ወይታ ኢየሱስ ሓራ ተውጪካ ንስኻ እንታይኻ ውጩ ሓራ ኢኻ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ከንጽህ ዝኽእል ቃል ጥራይ ክፍውስ ዝኽእል ቃል ጥራይ ክልውጥ ዝኽእል ቃል ጥራይ እግዚአብሔር ይመስገን ምንታይ ቃል እግዚአብሔር ክብሪ ንኣምላኽ ይኹን ቀልጪሉን እንታይ ኢልሎ ክብሪ ንጎይታ ይኹን أباي نبارو أباي انتي جباريلو نبارو أنا ون أبخاتكم كنبري ስለዚህ أب قويتا انت نبركا نسون أبخا ينبر مالتيو تنفر أبت قندويني انت زي نبرا كابرؤسو كفري كم زي كالو نسخاتكمون أباي انت زي نبركم كومو يخون ስለዚህ أب كريستوس زي تنبر انت خوينكا كابرؤسخا كتفري كم زي تخل اتخفريكا زخل اتمنجخا خلوط زخل كريستوس تراي مالتي እግዚአብሔር ይመስገን ስለዚህ አውህን ጠብቅ ይግባና ጎይታ ይባራ እግዚአብሔርን ሱንታይ አብዩ ክብር ንስሙ ይሁን ቀጭሉ እንታይሉ ክብርና አምላክ ይሁን ነቲ አባይ ዝነብር አንውን አቡ ንሱ ብዙሕ ፍረ ዝፈሪ ምክንያት ብጀካይ ሓንቲ እኳ ክትገብሩ ኣይትኽእሉን ኢኹም አባይ زي نبر زبالة كم جنفر نوتاي تدربي ينجز كيبهم دمو نبحوي دربي ومو ينجد أباي انت نبركم قاليون أبخاتكم انت حدرة تدلي وجبالة تلمنو مو يخون لكم بجح فرا انت فرهم أباي بزي خبري ونسخاتكم كا لك مزامور ديك تكواني يخون يلوك زيابير مسجن سلازي أب كريستوس كنبري وزيك على زي دايز قبلنا زمعدنا زجوعنا زنقرنا زيابير مسجن أو أنت نبرنا أنتينا بزوح فرة وإن أنت فرهم إلنا لك مزامور دي كتكونوا يخون زيابير مسجن
ጎይታ ይባረክ ስለዚህ ሎሚ ስለ እዚ ሐቂ ኢና ሸርክ ንገብር መጢና ክብርና አምላክ ይሁን ስለዚህ ነታ ሐቂ ምምርማርን ምፍላጥን ይሁንልኩም ኣብ ህይወትኩም ኣብ ኩሉ ኣብ ምእታውኩም ምውጻኹም እግዚአብሔር ይባርክኩምን ሓልኩምን እግዚአብሔር ገጹ የብርሃልኩምን ይግለጸልኩምን ምስተውዓል ዝህብ ጎይታ ጥራይ ስለዝኾነ እግዚአብሔር መስገን ዝጋርደኩምን ዝሕዘኩምን ዘበለ ሁሉ ድማ ዝተሰብረን ዝተወገን ይሁን ምስተውዓልኩም ይከፈት ዓንችኹም ይከፈት እግዚአብሔር መስገን እግዚአብሔር ዓብዩ ስለዚ ቃሉ እዚ ስሙ ይባረክ ሐቁ ስለዘፍለጸና ሽሙ ብሩኽ እግዚአብሔር ኣብ ዘመን ኩሉ እግዚአብሔር እናባረከ ስለዝባረከና ስሙ ይባረክ እግዚአብሔር ዓቢ እግዚአብሔር ቅዱስ እግዚአብሔር ላለ ሁሉ ይኻሙ ተመስገን ነመስገነካ አለና ስለቃልካ ስለዝበጽሐከና ጎይታ ተመስገን እግዚአብሔር ቅዱስ ይኻሙ ተመስገን በምህረትካ ኩሉ ጊዜ ስለትረዳና ጎይታ ተመስገን ንስኻ መሐረን መናገፍን ይኻሙ ተመስገን ተባረክ ተወደስ ክብሪ ናዕኻ ሃሌሉያ እግዚአብሔር ዓቢ ሐቂ ሓራ ከተውጻኩም ኢሉና ተሐቂ ክትፈልጡ አይኹም ሐቂ ድማ ሓራ ተውጽ ኢሉ እግዚአብሔር መስገን ስለዚህ አፍተ ሐቂ ምስራት ይሆናልኩም አፍተ ሐቂ ምምልላስ ይሆናልኩም ነታ ሐቂ ምርማር ይሆናልኩም በሽም ኢየሱስ ክርስቶስ ኻትኩም በረኻቲኩም ተባረኹ ሻሎም ተባረኹ ክብሪ ማአምላክ ይሁን አሜን